السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الثالث ابتدائي نيفو سي او 2 من كتاب كوكليكو. إذا غادي تكون عندنا واحد لابويزي اللي العنوان ديالها بويم بوغ ان انفون لوانتان. ان شاء الله غادي نقراو هاد لابويزي غادي نحاولوا نجاوبوا على لي كيسيون اللي غادي يجيو من بعد ان شاء الله. اذا نبداو. Poème pour un enfant lointain. Tu peux jouer au caillou et il suffit de ne pas bouger très longtemps, très longtemps. Tu peux jouer à l'hirondelle, il suffit d'ouvrir les bras et de sauter très haut, très haut. Tu peux jouer à l'étoile et il suffit de fermer l'œil, puis de le rouvrir beaucoup de fois, beaucoup de fois. Tu peux jouer à la rivière, il suffit de pleurer, pas très fort, pas très fort. Tu peux jouer à l'arbre, il suffit de porter quelques fleurs qui sentent bon, qui sentent bon. إذا هاد لا بويزي هادي ديال ألين بوسكي لو شوفال أبلو دي كوليكسيون Enfance heureuse les éditions des ateliers édition ouvrière 1977. إذا كيما شفتوا هاد لا بويزي هادي تيهضر على واحد بويم بوغ ان انفون لوانتان. اذا كما تتشوفوا شحال كاينين تما ديال لي ستروف 1 2 3 4 5. اذا عندنا 5 ستروف تما. اذا وعندنا فيهم شحال ديال لي فيغ. اذا عندنا 3 فيغ ووحده فيها 4 فيغ. اذا نمشيو نجاوبوا على لي كيسيون اللي غادي يجيو. جو ديكوفر لا فورم دو بويم. السؤال الاول قال لك دو كومبيان دو ستروف اي كومبوزي سو بويم. اذا شحال قلنا ديال لي ستروف كاينين. اذا لا رجعنا للبويزي ديالنا اذا كاين 5 ستروف. اذا ce poème est composé de 5 strophes. سؤال ثاني que peux-tu dire du troisième vers des strophes. إذا بالنسبة للتروازيام vers des strophes شنو تلاحظوا فيه. إذا بالنسبة dans le troisième vers des strophes 1 et 2 4 et 5 les mots sont répétés deux fois dans chaque vers. إذا بالنسبة قلنا ال 1 2 و 5 و 6 troisième vers تيتعاود قالك les mots sont répétés deux fois dans chaque vers. إذا les mots تيتعاودوا جوج مرات في كل vers. نمشيو للسؤال 3 قالك relève les mots qui se répètent dans chaque strophe. إذا les mots qui se répètent عندنا très longtemps, عندنا très haut, عندنا beaucoup de fois, عندنا pas très fort, عندنا qui sont bon. بالنسبة للسؤال 4 est-ce qu'il y a des mots qui riment dans ce poème? Justifie ta réponse. ما عندناش تما des rimes. Aucun mot ne rime avec un autre dans ce poème. إذا ما كاينش عندنا les rimes في هذا البويم هذه. بالنسبة ل je comprends le poème قالك السؤال الأول à quoi le poète propose-t-il de jouer. من قال il propose de jouer au caillou, à l'hirondelle, à l'étoile, à la rivière et à l'arbre. السؤال الثاني que faut-il faire pour jouer à l'hirondelle. إذا pour jouer à l'hirondelle il suffit d'ouvrir les bras et de sauter très haut, très haut. بالنسبة للسؤال 3 pleurer permet de jouer à quoi. إذا pleurer permet de jouer à la rivière. Quatrième question, à ton avis, qui es-tu? Par quel autre mot de poème peux-tu le remplacer? إذا بالنسبة tu, tu est un enfant lointain, ainsi qu'il est dit dans le titre. بالنسبة للسؤال 5 قالك à la manière de poète choisis un autre élément et compose une strophe. إذا بالنسبة من نفس الطريقة قالك ديال هذا البويت هذا غادي تختار واحد ليليمون شي حاجه واحده اخرى وغادي تحاول دير البويت. اذا كل واحد غادي يحاول بالنسبه لهذا السؤال 5 كل واحد غادي يدير على حسابه هو. كل واحد غادي يدير نفس الطريقه اللي داير هاد لو بويت. اذا غادي ديروا في لو بروميير فيغ ديالكم غادي ديروا تو بو جوي ا. اذا فين غادي تلعب ولا مع من. il se fait de وديروا il se fait de وديك الساعه ديروا شي كلمه اللي تعاودوها دو فوا. اذا كل واحد غادي يحاول يجاوب على السؤال 5 يدير داكشي كيما كل واحد بوحديتو. اذا هادو هما لي كيسيون اللي كانوا عندنا في هاد مع هاد لا بويزي هادي. اذا نمشيو جولي ان اوتر بويم ونحاولوا نقراو. جو دو بال je joue à la balle, un homme passe, un homme la ramasse, un homme l'a mis dans sa poche. Je monte chez moi, mon père lisait, mon petit frère dormait et moi je pleurais. Mon père me dit, pour pénitence, tu me feras 3 révérences. En voici une, en voici deux, en voici 3.
كونتين بوبولير. هذه واحد لا كونتين إذا كانت عندنا هنا، حاولنا نقراوها. إذا بالنسبة هذا هو الدرس اللي كان عندنا، ولا هذه هي لا بويزي اللي كانت عندنا، حاولنا نقراوها ونجاوب على لي كيسيون ديالها. نتمنى تكونوا فهمتوا حتى نتوما. نتمنى لكم التوفيق. شكرا لكم، شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعة قناتنا بلو بارطاج ديال لا فيديو أكيد إلا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس تنقدمو في القناة، مع إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو اللين ديالها في لا بواط ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. إلى هنا أستودعكم الله، وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.